اللهم ها كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا محافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرزاقا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على محمد. بلند تر صلوات پڑھو. Allah la hawla wa la quwwata illa billah il aliy al azim. Mashallah, mashallah, jivo. بسم الله الرحمن الرحيم صلوات نعرہ تکبیر انج نہیں خالق اکبر دا نام بہت بلند ہے اس خالق دا نام چاہ رہے ہیں جس نو 14 معصومین سجدہ کر کے فخر محسوس کر دیں نعرہ تکبیر نعرہ رسالت اپنی زبان دی پاکیزگی وچ اضافہ کرو نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری یہ طے ہے جب تک رہے گی دنیا رہیں گے دنیا میں رنگ میرے مولا حسین بادشاہ کربلا دے میدان وچ کھلو کے 10 محرم 61 ہجری 10 لاکھ کوفی و شامی دے آنکھے چک پا کے آخرین یہ طے ہے جب تک رہے گی دنیا رہیں گے دنیا میں رنگ میرے یہ طے ہے جب تک رہے گی دنیا رہیں گے دنیا میں رنگ میرے زمین پہ ماتم فضا میں نوحے رہے گی ہر چیز سنگ میرے یہ طے ہے جب تک رہے گی دنیا رہیں گے دنیا میں رنگ میرے زمین پہ ماتم فضا میں نوحے رہے گی ہر چیز سنگ میرے مولا فرمیندن میں ظلم کو صبر سے کچل دوں میں ظلم کو صبر سے کچل دوں یہی ہیں انداز جنگ میرے سنو کہ تم جیتے جی مرو گے جیئیں گے مر کر ملنگ میرے جیو سنو کہ تم سنو کہ تم جیتے جی مرو گے جیئیں گے مر کر ملنگ میرے مولا فرمیندن میرے عدو کو خدا کے گھر میں جو موت آئی یزید ہوگا مولا فرمیندن میرا دشمن میرا عدو اللہ دے گھر وچ بھی مر گیا تے یزید تو گھٹ نہیں میرے عدو کو خدا کے گھر میں میرے عدو کو خدا کے گھر میں جو موت آئی یزید ہوگا میرا آزادار اپنے گھر میں بھی مر گیا تو شہید ہوگا مولا فرمیندن چاہوں تو یہاں موت کا بازار سجا دوں چاہوں تو یہاں موت کا بازار سجا دوں 100 بار بنا کر تمہیں 100 بار مٹا دوں چاہوں تو یہاں موت کا بازار سجا دوں 100 بار بنا کر تمہیں 100 بار مٹا دوں خالق سے یہ مالک نے کہا اور میں کیا دوں آجا میں تجھے آج تیری جنگ دکھا دوں میرے بات سے بیک رہے ہیں نیاز حسین آجا میں تجھے آج تیری جنگ دکھا دوں اور معراج محمد کی ہے افلاک پہ جانا شبیر کی معراج ہے اللہ کو بلانا بس ایک قصیدہ مولا حسین بادشاہ دی عزت دا بلند تر صلوات پڑھو وہ بخت بانٹتا ہے توقیر بانٹتا ہے وہ بخت بانٹتا ہے توقیر بانٹتا ہے وہ بخت بانٹتا ہے توقیر
بانٹتا ہے جڑا صدقہ مولا حسین بادشاہ دی نالیندہ کھاندہ ہے اگلی سطر تے توجہ کرنی گال کڑی پہ کرنا وہ بخت بانٹتا ہے توقیر بانٹتا ہے وہ بخت بانٹتا ہے توقیر بانٹتا ہے دست خدا علی ہے دست خدا علی ہے شبیر بانٹتا ہے وہ بخت جیو وہ بخت بانٹتا ہے توقیر بانٹتا ہے کوئی وضاحت نہیں ڈریکشے جناب نو سنان لگا در در بھٹک رہے ہو اس کی ہے کیا ضرورت ابن علی کے در پہ آؤ تو حر کی صورت ابن علی کے در پہ آؤ تو حر کی صورت زہرا کا لاڈلا ہے زہرا کا لاڈلا ہے تقدیر بانٹتا ہے زہرا کا لاڈلا ہے تقدیر بانٹتا ہے اور قابل غور شہر نظم دا دل شیر پڑھنے لگا آنکھوں میں عشق رکھ کر دشت طلب بڑھا کر آنکھوں میں عشق رکھ کر دشت طلب بڑھا کر جو مانگنا ہے مانگو کرب و بلا میں جا کر جو مانگنا ہے مانگو کرب و بلا میں جا کر جس کے نہیں ہے بازو جس کے نہیں ہے بازو تاثیر بانٹتا ہے بس میرے حصے دا فضائل ہو گیا چند منٹ ذکر مصاحب تے طالب دعا میرا دل لے میں اس بی بی دا مصاحب سناوا جدی عمر گھٹ آئی تے دکھ ڈھیر آن صدقے ہو جی میرے مولا حسین بادشاہ دے سینے دا تعویز ایک ڈکھا جا میں جناب نو سنا لگا آزان دے بعد نماز قیدی صدقے اللہ تہاڈی ہائے قبول کرے مولا کسے گا میں چنا روائے آزان دے بعد نماز قیدی تے کیتے شام دے وچ اعلان منڈی چوں سالاں دی بینائی جڑی مر گئی وچ زندہ سیداں دے ہوندا کوئی نہیں میات چواون والا تواڈے شہر دے وچ مہمانے کوئی آن شریک جنازہ تھی وے منڈا تھی گیا بونک سا بس ایک وین سجاد بیندہ میں اچھا کے بعد آری چاہے سجڈینڈا ہے مڑ کھبے ڈینڈا ہے کوئی مسلمان میڈے مولا دے نال گل نہیں کریں دا سی رو کے تے وین کر کے آندے مسلمانوں میں سید ہاں تے موئی ہوئی میں کر ماتم چاہی آندہ گٹھری نہیں جنازہ ہے میں ہاں دینا لائی آندہ ایک یہودی عورت میں نے مولا دے سامنے آئیے
ਆਂਦੀ ਹੈ ਰਾਇਆ ਮੁਸਾਫਿਰਾ ਤੇਰੇ ਲਿਬਾਸ ਤੋਂ ਮਾਲੂਮ ਥਿੰਦਾ ਹੈ ਤੂੰ ਇਥੋਂ ਦਾ ਨਹੀਂ ਵਸਦਾ ਤੇਰੇ ਹੱਥ 'ਚ ਬਿਮਾਰ ਕੌਣ ਹੈ ਸੈਯਦ ਆਂਦਾ ਬਿਮਾਰ ਨਹੀਂ ਮੈਂ ਗਰੀਬ ਦੀ ਭੈਣ ਮਰ ਗਈ ਹੈ ਜ਼ੈਫਾ ਔਰਤ ਆਂਦੀ ਹੈ ਮਰ ਗਈ ਹੈ ਤਾਂ ਇੱਕੋ ਕਫਨ ਨਹੀਂ ਵੀ ਪਵਾਇਆ ਰਤ ਵਧੀ ਹੈ ਮੇਰੇ ਮੌਲਾ ਸਜਾ ਦੀ ਭੈਣ ਕੁਛ ਆ ਕੇ ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਆ ਕੇ ਆਂਦਾ ਹੈ ਕਫਨ ਪੈਂਦੀ ਨਹੀਂ ਆਂਦੀ ਮੈਂ ਥੀ ਹਾਂ ਬੇ ਕਫਨ ਪਿਓ ਦੀ ਤਾਈ ਮੈਲਾ ਫਟਾ ਚੋਲਾ ਕਫਨ ਦੀ ਜਾ ਪਵਾਈਆਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਬਸ ਇੱਕ ਵੈਨ ਦੀ ਜਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਇੱਕ ਵੈਨ ਕਰਦਾ ਜਾਵਾਂ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਹੈ ਨੂੰ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਅੱਖਾਂ ਕਫਨ ਪੈਂਦੀ ਨਹੀਂ ਆਂਦੀ ਮੈਂ ਥੀ ਹਾਂ ਬੇ ਕਫਨ ਪਿਓ ਦੀ ਤਾਈ ਮੈਲਾ ਸਜਾਦ ਬੇਨ ਦਾ ਮਈਆ ਚਾ ਕੇ ਗਰੀਬਾਂ ਵਾਲੇ ਕਬਰਸਤਾਨ ਚ ਆਇਆ ਖੱਟੀ ਖਟਾਈ ਕਬਰ ਮਿਲੀ ਹੈ ਮੈਨੇ ਮੌਲਾ ਸਜਾਦ ਕੋ ਬਾਬਾ ਜੀ ਵੈਨ ਉਹ ਕਰਨ ਲੱਗਾ ਜਿਨ੍ਹਾਂ ਵਹਿਣਾ ਤੇ ਮਜਲ ਸਹੀ ਮੁੱਕ ਵੈਂਦੀਆਂ ਹਨ ਖੱਟੀ ਖਟਾਈ ਕਬਰ ਦੇ ਕੋਲ ਖਲੋਤਾ ਹੈ ਕੁਰਬਾਨ ਹੋਵਨ ਜਾ ਸੈਯਦ ਸਜਾਦ ਦੀ ਗੁਰਬਤੋਂ ਕੱਲਾ ਭੈਣ ਦਾ ਮਈ ਅੱਛਾ ਕੇ ਕਬਰ ਦੇ ਕੋਲ ਖਲੋਤਾ ਹੈ ਅਚਾਨਕ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਦੋ ਹੱਥ ਨਮੂਦਾਰ ਹੋਏ ਨਵਾਜ਼ ਆਉਂਦੇ ਮੈਂਡੀ ਧੀ ਮੈਂ ਕੂ ਛੜੇ ਮੈਂਡੇ ਸੀਨੇ ਦੇ ਬਾਜੀ ਕੋ ਨਿੰਦਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਔਖਾ ਤੇ ਭਾਵੇਂ ਸੌਖਾ ਸਜਾਦ ਭੈਣ ਦਾ ਮਈਆ ਦਫਨ ਕਰਕੇ ਜ਼ਿੰਦਾਨ 'ਚ ਵਾਪਿਸ ਆਇਆ ਹੈ ਦੀਵਾਰ ਦੇ ਨਾਲ ਟੱਕਰ ਮਾਰ ਕੇ ਰੁਨਾ ਹੈ ਬੀਬੀਆਂ ਦੀ ਸਜਾਦ ਭੈਣ ਕੋ ਦਫਨ ਕਰਾਇਆ ਹੈ ਹਾਂ ਪੁੱਫੀ ਅੰਮਾ ਭੈਣ ਕੋ ਦਫਨ ਕਰਾਇਆ ਸਜਾਦ ਵਤ ਰਤ ਕਿਉਂ ਰੋਣਾ ਹੈ ਰਤ ਵਧੀ ਮੇਰੇ ਮੌਲਾ ਸਜਾਦੀ ਸਈਆ ਰੋ ਕੇ ਆਂਦਾ ਅੰਮਾ ਰਤ ਕਿਵੇਂ ਨਾ ਰੋਵਾਂ ਕੋਈ ਮਸਤੂਰ ਮਰ ਵੰਜੇ ਉਹਦੇ ਜ਼ੇਵਰ ਲਾਏ ਵੈਂਦ ਰੁਨਾ ਰਸੀਆਂ ਤੇ ਕੜੀਆਂ ਨਾਲ ਭੇਨ ਆਪਣੀ ਸਮਾਏ ਅੱਲਾ ਲਾਨਤੁੱਲਾ ਹੈ ਅਜਰਕੁਮੁੱਲਾ ਜਜ਼ਾਕੱਲਾ ਮਾਲਕ ਇਨਕੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾਏ ਔਰ ਇਨਕੀ ਜ਼ਬਾਨ ਮੇਂ ਇਸਸੇ ਜ਼ਿਆਦਾ ਤਸੀਰ ਫਰਮਾਏ ਮੋਮਿਨ ਕਰਾਮ ਬਿਲਾ ਤਵੱਕਫ ਦਾਵਤੇ ਖਿਤਾਬ ਦੇ ਰਹਾ ਹੂੰ ਸ਼ਾਰ ਆਲ ਇਮਰਾਨ ਜਨਾਬ ਨਵੀਦ ਅੱਬਾਸ ਜ਼ਮੀਰੀ ਸਾਹਿਬ ਕੋ ਔਰ ਉਨਕੇ ਬਾਅਦ ਕਾਰੀ ਅਲ ਕਸਾਇਦ ਬਾਹਰ ਅਲ ਮਸਾਇ ਮੁਸਵਰੇ ਗਾਮ ਜਨਾਬ ਜ਼ਾਕਰ ਇਮਰਾਨ ਅੱਬਾਸ ਸਾਹਿਬ ਆਫ ਨੂਰ ਸਾਹਿਬ ਮੌਲਾ ਕੇ ਇੰਤਹਾਈ ਬਿਹਤਰੀਨ ਮਦਾ ਹੈ ਔਰ ਮੌਲਾ ਕੇ ਇੰਤਹਾਈ ਬਿਹਤਰੀਨ ਸਨਾਖਾ ਹੈ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖੀਏਗਾ ਜਨਾਬ ਨਵੀਦ ਅੱਬਾਸ ਜ਼ਮੀਰੀ ਸਾਹਿਬ ਇਹ ਕਲਾਨ ਮਜਲਿਸ ਸਮਾਤ ਫਰਮਾਏ 24 ਮੁਹਰਮ ਕੋ ਇਮਾਮ ਬਾਰਗਾ ਗੱਲਾ ਮੰਡੀ ਹੁਸੈਨੀਆ ਚੂਨੀਆਂ ਮੇਂ ਸੈਯਦ ਮਨਸਬ